وياسين درگاهه تي منت گهريل هئي نه اتي وياسين اسان کان هڪڙو حادثو ٿيو سي چمچي پاڻي ۾ ڪري ويوسي هن مان ٻه منهنجي نياڻي آهن هڪڙو منهنجو پيء آهي ٻه ڀاء جا ٻار آهن هڪڙي نياڻي هڪڙو پٽ آهي اسان کان ظلم ٿي ويو اسان کان اهو حادثو ٿيو آهي چمچي پاڻي ۾ هلاچي ڪنهن جو به ڪيٽي اچي پيو نه هن مان ڪري ويوس غريب ماڻهو اسين ڇا ڪريون هاڻ اسان جا ڪجهه همدردي ٿيو اسين غريب آهيون ڪٿي وينداسون اسان سان همدردي ٿيو ڪير به هجي اسان جي ائين ئي ماڻهو رس لڳي پئي آهي جڏهن کان رڳو لاش ڪڍڻ آيا ماڻهو مليا ني اسان کي رس لڳي پئي ماڻهو اچن پيا وڃن پيا هي آهي هاڻي هنن جهڙو کاڌو اسين ڪٿان آڻيون ڪٿان ڳالهه ڪريون اسان وٽ خرچو هجي هنن جو پاڻ هاڻي ڏس ايتري دنيا تعداد لڳي پئي آهي روز ائين ئي تعداد آهي اسان کان روز ماڻهو اچن پيا وڃن پيا اچن پيا وڃن پيا اسان جا ڪجهه همدردي ٿيو.